La première vidéo que je vais faire, c'est sur le gardien du Maroc. Il est impressionnant. Impressionnant. C'est l'homme du match. Je vais aller plus loin que ça. Ma parole, il est plus fort que nos gardiens actuels. Pourtant, c'est le gardien des Maroc U20. Je l'ai vu aujourd'hui contre les Gouer. Il aura tout sorti, les frères. Et là, je viens d'apprendre quoi? Mais regardez comme je vais partir trop loin. Regardez ce que je viens d'apprendre. Qu'il est algérien aussi. Mais pourquoi on n'a pas de chance? Mais pourquoi on n'a pas de chance avec les binationaux? Pourquoi on n'a pas de chance? C'est comme Ben Mokhtar. Son papa, Rabbi Rahmoul, est algérien. C'est la même chose. Regardez. Yanis Ben Chaouch, né à Périgneux, dans la région de la Nouvelle-Aquitaine en France. Il grandit au sein d'une famille d'origine marocaine et algérienne. Bordel de merde. Mais est-ce que notre fédération, ils étaient au courant qu'il y avait un joueur comme ça? Hein, parce que moi, j'ai pas suivi le dossier. Je sais même pas, je viens d'apprendre maintenant qu'il était algérien. Je pense que le Maroc, voilà, ils ont dû faire comme d'habitude. Ils ont dû sécuriser leurs binationaux à 13-14 ans. Et après, c'est terminé. Donc, même s'ils ont des origines, ça sert à rien. Mais en tout cas, il m'a impressionné. Et je prends Dieu pour témoin que j'allais faire une vidéo sur lui en disant les termes sans savoir qu'il était algérien. J'ai parlé de lui en live tout à l'heure, là, parce qu'on était ensemble en live pour le match France-Maroc. Les frères, ils m'ont dit quoi dans les commentaires? Kader, il est à moitié algérien. Putain de merde, vraiment. مش طبيعي، ايه اللي حصل ده يا جدعان؟ ازاي؟ لحد دلوقتي مش مصدق ومش عارف اقولها لك ازاي. رسميا المنتخب المغربي لنهائي كاس العالم. شباب المغرب قدروا ان هم يكسبوا منتخب فرنسا بضربات الجزاء ويتاهلوا لنهائي كاس العالم للشباب تحت 20 سنه. التطور اللي بيحصل في الكره المغربيه ده رهيب يا جماعه، الله اكبر عليهم. 4 سنين بس المغرب كان بيتاهل لنص نهائي كاس العالم للكبار، وبعدها بسنتين المغرب بياخد برونزيه الاولمبياد على حساب مصر. النهارده المغرب بيتأهل لنهائي كاس العالم تحت 20 سنة. بجد والله العظيم من قلبي مبروك لشعب المغرب كله، ألف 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 مبروك للمغرب. يستحقوا المكسب ويستحقوا الفرحة، منتخب مجتهد وفي انتظار البطولة للمغرب إن شاء الله. المغرب كسب فرنسا ووصل نهائي كاس عالم تحت 20 سنة. شفتوا منتخب جامد في العالم زي المنتخب المغربي؟ المغرب تحت 20 سنة بتطلع فرنسا. ده بالنسبة لأي دولة عربية تانية ده حلم إن هم يقصوا منتخب أوروبي، لكن بالنسبة للمغرب عادي، صباح الفل، زي سلام عليكم كده، بيطلعوا منتخبات أوروبية يكسبوا منتخبات عربية. جامدين في الكورة يا جماعة، محدش قدهم، جامدين قوي، جامدين. ويلي والفينال، الفينال المغرب تأهل الفينال، ربحنا دابا الفينال ضد فرنسا. فرنسا خرجتنا من الدومي فينال ديال قطر، حنا خرجنا من الدومي فينال ديال الشيلي. بو المغرب رسميا يتأهل إلى نهائي كأس العالم لأقل من 20 سنة في الشيلي بإقصاء فرنسا بركلات الترجيحية. راه ماتش، راه شوفوا غنعاود لكم ما غاديش تثيقوني، لأن الماتش واعر خيالي. ماتوا على التوني، كلاو الغازو، حرتوا التيران، حراس المرمى تبارك الله عليهم صراحة جابوها، لعبوا قلبوا رب، يستاهلوا مستقبل جديد عندنا مع هاد الدراري الزويونين اللي غيمثلوا الكرة الوطنية في المستقبل من وراء هاد الدراري اللي غيمثلوها في كأس العالم العام الجاي وفي كأس افريقيا والى اخره. عندنا نقلة جديدة غادي تخلينا نحتفلوا بكرة القدم من حتى ل 2050 ولا. تبارك الله عليكم، فيليستاسيون المغرب التأهل المربع، ماشي الذهبي، دابا دار المربع الديامون، دار الالماس. فيليسيتاسيون سيدي، ما نربحوهاش، نوصلوا الفينال ديال لا كوب دي موند. الحكاية بدات في مكسيكو، جرحنا في قطر، راحت مروكو.
gars, mais qu'est-ce qu'on vient de vivre encore là? Qu'est-ce qu'on vient de vivre encore une fois? Le Maroc, les gars, qui va en finale de la Coupe du Monde, oui, en finale, en ayant gagné face à l'équipe de France. Alors pas 6-5, voilà, 6-5, avec, on va dire, voilà, ils ont gagné 5-4 au tir au but, séance de fou. Et il y avait eu un partout, évidemment, à la fin du temps réglementaire. Mais dinguerie de fou malade. L'équipe de France éliminée par le Maroc. Ah ouais, il fallait qu'on se venge, les gars. Cette Coupe du Monde 2022, dégoûté, j'étais dégoûté. Le Maroc avait fait déjà un parcours de fou. Ça méritait d'aller au bout, c'était tout droit. Mais bon, c'est pas grave. On a notre petite vengeance quand même avec cette Coupe du Monde du 20. Et donc, du coup, les gars, direction la finale. C'est Lionceau mérite d'y aller, les gars. Maintenant, ça va être soit l'Argentine, soit la Colombie. Mais attendez. Il faut qu'on règle les comptes, là, de Omelette. Bah ouais, le petit Olmeta, là. Ah, le fils de Pascal Olmeta. Alors, lui aussi, il avait déjà une grande, voilà, il avait une grande bouche. Bah, son fils, il est un peu pareil. Il dit quoi juste avant la finale? J'ai dit à mes parents qu'ils peuvent déjà prendre leur place pour voir la finale. Vas-y, qu'ils prennent leur place, ils vont regarder le Maroc, frère. اولا مبروك لمنتخب المغرب عشان اتاهل لنهائي كاس عالم. منتخب مغرب الناشئين عايز اقول لك ان هم ماشيين على خطى ثابته. منتخبات المغرب ما شاء الله على مستوى الفريق الكبير والفريق الاولمبي والفريق الشباب ما شاء الله ماشيين زي ما الكتاب بيقول، ولو مشوا على كده هيحتلوا العالم. انا فرحان جدا، انا مصري اقسم بالله فخور ان في فريق في الوطن العربي او منتخب في الوطن العربي بيعمل الانجازات دي. مبروك شعب المغرب، تستاهلوا التاهل قسما بالله. انا النهارده بتفرج على الماتش من اوله لاخره، بيلعبوا فرنسا، عارف انت كانهم مثلا منتخب هولندا، بس انا مش هينفع اقارنهم لحد عشان دول في حته لوحدهم. منتخب المغرب دلوقتي بقى منتخب اوروبي، ما ينفعش نقارنه بالمنتخبات الافريقيه والله العظيم بجد. اتمنى من كل قلبي ان هو يكسب النهائي. هو الارجنتين وكولومبيا هيلعبوا دلوقتي، فالمغرب هيقابل اللي هيكسب من الارجنتين وكولومبيا. اتمنى ان المغرب اصلا مش فارق معاه مين اللي جاي، ارجنتين كولومبيا، اللي جاي المغرب ان شاء الله هتحط عليه. فانا انت هشوف منتخب بلدي زي منتخب المغرب. اتمنى ان انا في يوم من الايام اشوف منتخب مصر سواء ناشئين او الاولمبي او الكبير زي منتخبات المغرب ماشيين بخطى ثابته. انا بجد يعني فخور جدا فخور جدا ان منتخب المغرب الناشئين تاهل. مبروك شعب المغرب، شعب محترم، شعب بيفهم، يعني بيفهم في الكوره، شعب عارف يعني ايه منتخب، عارف يعني ايه بيشتغل صح على خطى ثابته. مبروك شعب المغرب التاهل لنهائي كاس العالم في حاجات ما بنشوفهاش اصلا غير في حالات استثنائيه، ولكن ان شاء الله انا متوقع ان هنشوفها مع منتخب المغرب الفترات اللي جايه كتير جدا. وانا بشجعكم قلبا وقالبا. الف مليون مبروك شعب. استر يا ستار، صدها يا ابني ارجوك. ابوس على راسك يا ابني، ابوس على راسك، ابوس على راسك، وانت ابوس على راسك ضيعها، ارجوك ضيعها. ان شاء الله تضيع، يا رب تضيع، يا رب تضيع. فرحنا يا رب، فرحنا يا رب، فرحنا يا رب، فرحنا يا رب. الله اكبر، الله اكبر، الله اكبر. الله على المغرب، الله على الابطال، الله على الاسود، الله على الفرحه. فزنا، انتصرنا، وصلنا للنهائي. لا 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 لا. الله أكبر، الله أكبر على الفوز، الله أكبر على الانتصار، الله أكبر على المكسب. وصلنا للنهاية، مش مصدق. أيوة أيوة. هذا الجيل ما يعرفش المستحيل. هذا هو الجيل زاد كما يقولوا، هذا هو جينيراسيون زاد تاع بصح. تلعب على لي تيتر، ماشي تلعب برك باش تشرف وتتخايلوا علينا، ولا جينيراسيون تاع بصح. الله فرحوني تاع بصح، والله فرحوني. لا فينال لعب، واش معناتها لا فينال تاع كوب دو موند. على بالي بلي بزاف عباد ماهمش مأمنين. وي خويا كان بزاف كانوا يستناو راح نسهروا باش يكتبوا اقصاء. يا خويا النهائي يا عمي، النهائي وان شاء الله التيتر يا رب، ان شاء الله تيت. اسود تاع بصح ونستعرب بيهم، رجاله تاع بصح.